یونیسکو زبانی ازگاری و نیزگاری کیل یونیسکوز لینگویج وائٹلیٹی اینڈ انڈینجرمنٹ اسکیل زبان یک پدری چیه چه دومی پدری چه سربوک اما زبان رکھے تو دیم روی کد کنن کہ آچا پدری چیا چا دومی سربود کنن لوگانی تہا وتی ماتی زبانا گپ کنگ ابرمی روی دے بلے اما راج کے آئینی تہا ای کارچ نزور بود تو چاستی پدری چا زبان آو کے پدری چا سر نبود گڑا زبان استانک بیم میں آماچ بیت گشتری وعدہ امی یکی اندے توانگری زبان تومی زبانانی سرا زوراک بیت اولاس روتی زبان جور بیت پدے لوگانی تہا ہوں ماتو پیت گیش جود کنند کہ آنی چو کمی توانگری زبان آور بے کنند کہ چائشی زبان پدری چانی میانا سپر کنگ کاری چوشتے آماچ بیت زبان استی وعدہ کجام جہاں کار مرز بیت زبان آنی رکھگو گاربوا کے کیلے تہا ایسا کرزش دارید کہ یک زبان یا دامن چنچو پراو شاگانن او آنگجا میڈیا دین و کاروباری تکا کارمرز بوگائیں یا نا اگر زبان تہنا چندی لوگا کارمرز بیت اور چے دو ڈن زندے آدھگے تکا آئیے اچ ارزش نیست گڑا زبان استانک بزا کے بیم میں آماچن تو وطا واحدے امرائی گار کن اشی تہا گیشتر نوکین دورے لوٹ کائند کہ ٹیکنالوجی میڈیا و اکیڈمک پیڑا زبان گونکپت کنگائیں یا نا اگر زبان ای لوٹا سرجم کت کنگائیں گوڑا بزان کے آ زبان رکھے تو دیم روی کد کند زبان یہ وانگی و زانشتی پیڑا کارمرز بوگ یک زبان یہ تہا چنچو کتاب یا ٹیکسٹ بک چاپ بوگائیں آئیے تہا اکیڈمک نوشتہ کاری روا چونیں وانگ جانی تہا آئیے نصاب آستند یا نا آئیے گیشتگی نوشتہی رابندی آست یا نا اگر زبان ای لوٹانگو سرجمی پیلو کنگائیں گوڑا زبان باندات رجنائیں تو اواتارا گار بوگا نیلیت او امی پیما اگر زبان یہ کر رہا ای چیز نیستن گوڑا ای کیلے ردا زبان پدروی آماچن تو وطارا گار کت کند زبانیا گو سرکار و سرکاری ادارگانی روش تو شور بندی راج زبانانی آستی گو استانہ بندوکند نو زبانیا باروا استانی شور بندی و آئیے گورا زبان ارزش چیئند ایساک مانا دارید آیا استان ہمیں زبان اوپیشل زبانی مانیت ای زبان دیمروی حوالہ استان سوڑگائیں یا اشیا وتی شور بندیانی تہا ڈالچار کنگائیں زبان سرکاری ادارگانی تہا جائے است یا نا یا کہ اشیا سر آبر کنگ وانگو نبشتہ کنگ یا والا سرکاری سکین یا بندشی است اگر استان یہ تہا انچی راجی است کہ آئیے زبان استان تہا سرکاری بنیاتا ایچ ارزش تو کمک نیست آ زبان آبر کنگ نبشتہ وانگ سر بندشین آ زبان ڈالچاری آماچند گوڑے ای پیمی راجانی زبان و مرگ آماچ بند زبان جاگیری کنو کے مردمانی گوتی زبان روشت ہمیں معلوم کہ راج وتی زبانہ چنچو ارزش دینت آینگوتی زبانہ چنچو مہرنت آوتی ماتی زبانہ گپ جنگا پاوت پاہرو شانے لیکند یا پد منتگی سرپد بند ای ہم مانا دارید کجام راج کے ہوتی زبانہ گپ وانگو نبشتہ کنگا پاوت شانے سرپد بند اوتی چوکا ہوتی زبانہ گپ کنگے سکین دینت کڑا ای پیمی راجانی زبان گار نبیت زبان یہ تہا جاندار نکانانی قصاص زبانی ازگاری و سیریہ یک مزنی بحری زبان تہا نبشتگین جانداری نکانانی کہ زبان نبشتہ دروشما چنچو توانگرند پزا آئیے ڈکشنری آستند یا نا آئیے اسٹینڈرڈی نبشتہی راہ بندی آست آ زبان تہا چونی چونی نکان نبشتہ بوگائیں ادرست زبان استی و نیستی پیسلا کنو کی صوبانی تہا گونن اگر آج ہی وتی زبان سرا کارکنگے اوبو آٹیک دارید وتی زبان ڈاکیومنٹ کن تا آئیے ڈکشنری جوڑ کن تو زبان نکانا پہازید گڑا راج زبان ار رنگی نگی کے جاوراں وتا زندگ داشت کن و دیم روی راہ سازت کن ہمیں ڈولا اگر زبان یہ تہا جانداری نکان مبید آ زبان ڈکشنری مبید تو آئیے گشتگی نبشتہی رابند سے آگی مبید گڑا زبان واحد امرائی وتا گار کن ماوتی زبانانی سودا نہیں بلے دنیای زبان زانتا او یونیسکو ہمیں گب جتا کہ براہوئی چما زبانہ یکی کہ آہانی گاربیگ طور سستے 2009 یونیسکو بلوچانی دومی مسترین زبان براہوئی دیم پا گاریا روگے جار جتگا اگاں ای نگیگین جاور ہمیں حسابہ بمانا اگاں اردو بالدستی ہمیں وڑ برجہ بی گوڑ چیزی سالہ رند 20 سالہ رند بلوچی باریگ ہم کہتے وحدی بلوچی و براہوئی کے میرا
बलूच राज हम मेरी और बलूचिस्तान पर मुदामी पाकिस्तान एक भी उर्दू बलूची और ब्राहुई जुबाना चों तावान दे गाएं इश्की जानगत के मुल्लाइये या पीएचडी नलूटी सबूत चो रोचा जाहिरा वानक जहां बलूचें गुंडुआ उर्दू आने नग भी सरकार कर बलूची उबरा हुई डाल चारा छोना या वो जबान बराबर आ उर्दू बीबी की बलूची जुबाना नहीं माना यक के भले माँ गेंदे के एदा चम्मे सिरमों को चम्मे परे बसाते उर्दू दस्तानी दिलाएं और ईद की जुबान पादानी चेहराया एको माती जुबाना ना इंसाफी हमें ना इंसाफी ना बराबरी सौबा बंगाली पादत का आया पौती जुबाना जोहद को कुर्बानी दात और मर्ची माशमा बंगालियां नहीं दाती कुर्बानियां नहीं आता बिस तो एक परवरिये रोचा दार हैं ये रोचा दीवान कने और माती जुबाने हक्कानी बारवा गप जने ये बंगालियां नहीं सोबमंदी हैं कि मर्ची पाकिस्तान हम पशल पशला ये रोचा दारी